السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أنا في محل العطور، المحل معروف وأسعاره زينة، يعني وايد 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 حلو. العطور هذه اسمها Lavish، راح نوري لكم الكل. ويعني أغلى عطر 50 درهم، بس الريحة ما شاء الله ما شاء الله. شوف، أنا لما أروح محل عطور، شوف ما البلاش راح شوف، لازم الكل أجرب. شوفي بعد زين. Fresh. ما في واحد بلاش يشيل. بلاش. 50 كيلو هذا ما في داعي. زيت. علامة رمضان هذا. أي رمضان. اشتري قبل موعد رمضان. كم هذا الواحد؟ 52. يلا افتح. ليش نص بعد اول خطير. Fresh. صح هذا fresh، جيب واحد. هذا. هذا اسمه fresh. يعني هالمحل وايد وايد حلو. هذا كويتي ماركة. صح؟ الحين بروح، يهبل يجنن خيال. الحين ارويكم، شوفوا عطرهم ما شاء الله، يعني اغلى عطر تحصليه 50 درهم. الحين انا اخو زوجي، الحين اراويكم كم عطر اخذت. تصدقون هذو مال البيت، مال الفراش، وهذا زيت، ما ادري يعني كيف اجرب، تخيلوا. يا رب، شوفوا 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 شوفوا.